الله. پيارا دوستو، عيدن جا مزا به ايندا آهن، هر شيء جو شوق هوندو آهي، پر اڄ هي فقير نعمتي هر الله ولي جو ڪٿي ڪٿي جا فقير وڏين هستين جا مريد ويٺا آهن. اسان گناهگارن جي حيثيت ايتري ڪونهي جو سامهون ڳالهايون، پر دل چيو مڙئي ڪجهه فقيرن جي سامهون. هي گهڙيون، هي وقت، هي معمولي شيء ڪونهي. هي ايڏي عوام، مديني واري سائين جا سڀ عاشق رسول مهمان ويٺا آهن. ماڻهو چون ٿا ته مديني واري سائين کي غيب جو علم ڪونه هو. پر الله جا ولي جي تون اتان ايندين نه تنهنجي دل جي فرائي پڙهندا ته هي فقير اڄ کڻي ڇا آيو آهي دل ۾. الله سائين ڪري ڏسي پيو ته مٺڙي محمد جي صدقي هي جهان هلن پيا ۽ ان جي جيڪي گستاخي ڪن ٿا ته ان جا لاش ڪتا به ڪونه کائيندا هئا ڏٺا هوندا. هي سلسلو قيامت تائين هلندو انشاء الله. هي فيض، هي روحاني، هي الله جا ولي، هي درگاهون انشاء الله قيامت تائين دائم قائم هونديون. اسان گنهگار آهيون. مڙئي ڪجهه عرض فقيرن جي اڳيان ڪيوسين. اچي فيض هر جا ورهايو حبيبن، نڀاڳن نه ڄاتو کٽيو خوش نصيبن، نڀاڳن نه ڄاتو کٽيو خوش نصيبن. ويا رئيس رهجي پرايو فقيرن، ويا رئيس رهجي پرايو هن فقيرن، نڀاڳن نه ڄاتو کٽيو خوش نصيبن، نڀاڳن نه ڄاتو کٽيو خوش نصيبن. دل چئي ٿي ته اڄ سهڻو رهبر سائين تي ان جي شان ۾ مڙئي جيڪي مون کي چند لفظ اچن ٿا. ايڏو پڙهيل عالم ڪونه آهيان، الف با به پڙهيل ڪونه آهيان، پر هي رهبر سائين جي ڪرامت آهي جي مون جهڙي گنهگار ماڻهو کي هي ڏاڙهي جو تحفو مليو، الله جو ذڪر فڪر سڀ هن در تان مليو آهي. شادي لارچ وارا مرشد رنگ لائي تو ڇڏيا، عشق الفت جا اندر ۾ آڙا مچائي تو ڇڏيا، شادي لارچ وارا رهبر رنگ لائي تو ڇڏيا، عشق الفت جا اندر ۾ آڙا مچائي تو ڇڏيا، شادي لارچ وارا رهبر رنگ لائي تو ڇڏيا، عشق الفت جا اندر ۾ آڙا مچائي تو ڇڏيا، شادي لارچ وارا رهبر. گهڻن ماڻهن چيو ته مرشد ٿيڻ سولو آهي، بس مٿي فقير هجن الله الله ڪرڻ وارا ۽ الله جو ولي ٿيڻ سولو آهي. پوء دشمنن جا منهنجا رهبر اڄ جيرا جلائي تو ڇڏيا، دشمنن جا منهنجا مرشد اڄ جيرا جلائي تو ڇڏيا، عشق الفت جا وندر ۾ آڙا مچائي تو ڇڏيا، شادي لارچ وارا رهبر. شادي لار هل شادي لارچ هر ڪنهن جي وائي وات ۾، ڪي پڳا سانجهري سويل ڪي پڳا اڌ رات ۾، جي پڳا تو وٺ و مرشد رب سان ملائي تو ڇڏيا، عشق الفت جا وندر ۾ آڙا مچائي تو ڇڏيا، شادي لار جوار رهبر. سبحان الله.